السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن درو ساتھی سوال کہ یک جنین آدمی ہستی، مطلب جنین آدمی کہ وفات کاں رکھے تھی، یعنی کہ ثواب کاں، یعنی کہ چی وشتی غسلی داں، باز ثواب نہ سمجھی بلکہ۔ نو پدا گوشی کہ شرا چمپل دیاں، واد دیاں، جوڑے گد دیاں، بارے چی ہما خاص ضرور سمجھاں کہ یہ لازمی دیگی ہیں، تو یہ جائز ہیں؟ 8 جمادی الثانی 443 بمطابق 12 جنوری 2022۔ اول وہ ایشیں کہ یہ جو چیزانی تو نام دا کہ ضروری ہیں، یہ وہ بالکل غلطیں گپی۔ باقی ایشیں کہ جنازہ، چیش انت میت جو غسل دیگی، آئی یک اہمیں مسئلہ شمار سمجھائنی ایشیں کہ اگر مسلمان باز آں، یک علاقے ادرو مسلمان پوریں، اودا شودوک باز ہیں، نو اے مسئلہ الگ ہیں۔ یک جاگے بالکل شودوک نی، یک مردم وفات دا، یکی مردمی آئی کرا بس دے کس نی۔ نو اے یکی مردم واسطہ مطلب فرض عین ہیں۔ اول بچر فرض کفایات، نو فرض عین بو۔ فرض عین ہے کہ ہم یکی مردم اشرا بشودی بغیر زر، بغیر مال، یکا جنازہ بدن تنہا، نو اشی واسطہ وہ حرام ہے زر۔ باقی اگر مچ شودوک، نو یکی نخرا کن کہ من زر بدے یا کہ بغیر زر نشودی تو جائز ہے۔ سمجھتے نا؟ یہ دوئیں مسئلانی نوعیت تا مردم بسمجھیت۔ اول وشیں کہ حضرت علی رضی اللہ تعالی عنہ راوی ہیں فرمائنی، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، من غسل میتا وکفن وحنط وحمل وصلى عليه ولم يفش عليه مارا خرج من خطيئته مثل يوم ولدته امه۔ کہ اگر یک مردمی میتی آرا ثواب بکاں، آرا خوشبو بجاں، پدا آئی آرا مطلب اشیں کہ چست بکاں جنازہ واسطہ، آئی اے بھی گندی نام مگی، تو انچو پاک و صاف بھی، انچو یعنی گناہ ختم بن کہ دوش پیدا بوتا، انو ماتا پیدا کتا، انچو بھی۔ سمجھتے نا؟ تو ای ہما صورت ہے وقتے کہ اللہ رضا خاطر کی بکاں، انہیں کہ زر ڈیمانڈ بکاں وغیرہ۔ اور دومی جو تو اجرت بارہ جس کو میتے، تو آئیے گپ ہمشیں کہ میت غسل ہر مردمی مطلب اشیں کہ واجب میت ار غسل دیگ، یک بلائیں وجوبی زندگی نانی سرا کہ میت ار غسل بدیاں، میت غسل واجب ہیں، سمجھتے نا؟ اگر مطلب اشیں کہ یک مردمی بھی پادت کہ من غسل دیں، درو گناہ چہ بچاں۔ کس پاد میں درو گناہگار بن۔ یعنی کس بوش پوری علاقے تو کہ من کس شودگا تیار نہ، درو مخلوق گناہگار بن۔ اگر نو مچی مردم، سمجھتے نا؟ نو اگر یکی اوشی کہ من زر گری، والافضل ان یغسل المیت مجانا۔ افضل ہمیشی کہ فری، مطلب آرا بشودی۔ وان ابتغى الغاسل الاجر، اگر بلوٹی شودوک زر، فإن كان هناك غير يجوز أخذ الأجر۔ اگر دگہ مردم است شودوک، گڑا ایشی واسطہ زر زورگ جائز ہیں۔ وإلا لم يجز۔ اگر گندے کس نی تنہا ہیں، گڑا نو جائز نبی۔ تو مطلب اشیں کہ زر اجرت جائز ہیں، بلے نہ کہ لازم واد بدے، لازم چمپل بدے، چی بدے، چو نہ۔ اجرت کچھ بھی بوت کن، زر بوت کن، گلہ بوت کن، چیز بوت کن، کدی بدل بوت کن، ہما چیز کے قیمت بھی بھی، ہما چیز کے مارکیٹنگ بھی بھی تھی، تو ہر دات کت کرے۔ تو اشی واسطہ مطلب اشیں کہ فکسنگ شر نہیں کہ مئی فلان چیز لازم دیے گی، نو یہ چی عقیدہ کہ تو شو واد دیے گی، ضرور اشی پشتا یک قصہ ہی، مسئلہ ہی چیزی، تو شر نہیں، نہیں وڑ۔ تو برحال کہ وقتی کہ شودوک باز بہ بی، گڑا اشیں کہ آ اجرت گتکاں، سمجھتے نا؟ اگر کس نی، گڑا نا۔ ای مسئلہ ہارا ہمیں وڑا بہ سمجھے۔ امید ہے کہ انشاءاللہ ساتھی سوال جواب چہ مطمئن بی۔